ريحان ستوديو يقدم لكم هذا المادة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير. Akkasi. Suuratu Saba'i. Suuratu Saba'i makkiyatun makkaa. Aayaanni siidhaa 54. Tartiibni suura'aa 34. Bismillaahi Rahmaani Rahiimi. Jalqabaa eegalli maqaa Rabbii gaarii taheetiini. Yaquulu Allaahu azza wa jalla, Rabbiin akka ju'u. Alhamdulillaahi ja'a jechuudha. Galataa faaruun kiyya. Alladhii Rabbiin sunuu ka isaa tahe wanni torban samii dachii khalqan wa mulkan wa abiidaa jechu. Walahul hamdu Rabbiifi faaruun fil aakhirati aakhiratti. Wahuwa alhakiimul khabiir. Wahuwa alhakiimul khabiir ogeeysa gubbaa bira kutee keeysaahuu beeku. Man yada'u al-ashyaa'a fii mawaadi'ihi alaa saabiqi ilmihi jechu. Alhamdulillaahi jinsii waan faaruu tahee Rabbiifi. Alladhii Rabbiin sunuu ka himatu waan torban samii dachii keessa galu ka himatu, khalqanittis ka himatu, wa mulkanittis ka himatu, wa abiidan gabrummatti. Walahul hamdu ammoo faaruun kansaati aakhirattis. Wahuwa alhakiimul khabiir. Wahuwa alhakiimul khabiir ogeeysa gubbaa bira kutee keessa beeku Rabbiin. Ya'lamu. Ya'lamu maa yaliju fil ardi wamaa yakhruju minhaa wamaa yanzilu minas samaa'i wamaa ya'ruju fiihaa wahuwa arrahiimul ghafuur. Akkasi. Ya'lamu Rabbiin kan beeku. Wamaa yakhruju minhaa waan dachii irraa bahu, magartuu faa. Wamaa yanzilu waan samii irraa bu'uus, maleykootaa rizqii faa. Wamaa ya'ruju fiihaa waan samii keessa ol koruus, dalagaa ilma namaatii fi maleykowwan faa. Wahuwa arrahiimul ghafuuru Rabbiin kan namaa rahmata godhu, kan badii balleessaa dhiifama godhu jechuudha. Ya'lamuunis sifuma Rabbiiti laal. Ya'lamu maa yaliju fil ardi wamaa yakhruju minhaa wamaa yanzilu minas samaa'i wamaa ya'ruju fiihaa wahuwa arrahiimul ghafuur. Ya'lamu ni beeka jechuun. Ya'lamu Rabbiin ni beeka, waan dachii seenu ni beeka, du'aa namaatii fi rooba fa'a, waan dachii irraa bahuus magartuu fa'a. Waan samii irraa bu'uus maleykaa rizqii namaa fa'a. Waan samii ol koruus maleykoowwanii dalagaa ilma namaa fa'a. Wahuwa arrahiimul ghafuuru namaa tolaa, badii balleessaas dhiifama namaa godhu jechu. Aaya. وقال الذين كفروا لا تأتينا الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. Akkasi. Waqaala alladhiina kafaruu, kaafiroowwan ni ja'an. Waqaala alladhiina kafaruu, kaafirri makkaa ni ja'an. Laa ta'atiina saa'aa, qiyaamaan nutti hin dhuftu ja'an. Qul ji'i yaa Muhammadoo, balaa dhufuu hin dhabne Rabbii kiyyaan kakadhe, lata'atiyannakum isinit dhufti jechu. Aalimil gheybiin sifa immoo Rabbii saniiti. Rabbiin sun waan namarraa halaalaa hunda kan beeku jechuudha. Waqaala alladhiina kafaruu, kaafirri ni ja'a, laa ta'atiina saa'aa, qiyaamaan dhuftu hin jirtu jedhan. Qul yaa Muhammadoo, balaa dhufuu hin dhabne, wa Rabbii Rabbii kiyyaan kakadhe, lata'atiyannakum qiyaamaan ni dhufuu jiraatti. Aalimil gheybi jechuudha. Rabbiiniin kakadhuun suni isa beeku kan tahe waan namarraa fagaate hunda. Laa ya'zubu anhu Rabbirraa hin dhokatu qadriin mixiidhaa torban samii dachiittu, wanni mixii irra xixiqqootis, ka mixii irra gurguddaatis, illaa fii kitaabin mubiinin lawhul mahfuuz keessa jiraatu maleedha jechu. Laa ya'zubu anhu Rabbirraa hin fagaatu takkaahuu hin dhokatu. Qadriin mixii xixiqqoodhaa tuni samii dachii keeysattis, wanni mixii irra xixiqqootuuhu, wanni mixii irra gurguddootiis. Illaa fi kitaabin mubiinin, lawhul mahfuuzi katabamu malee jechu haya. Maalifii fi dalagaa xiqqoo guddoo Rabbiin kaa kataba. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات أولئك لهم مغفرة ورزق كريم. Akkasi. Maalifii fi dalagaa xiqqoo guddoo Rabbiin kaa kataba. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات. ليجزي الذين آمنوا, warreen keessaa duubaan tolee bakka galata galchuuf, kan gaarii dalagatee bakka galata galchuuf, duuba. أولئك لهم مغفرة ورزق كريم. Akkasi. أولئك, ummanni amanee gaarii dalagate sani, araarama dilii jiraafi, dhihana collee tahee jiraafi, في الجنة jechu, ورزق كريم في الجنة jechuudha. ليجزي jechu, wani Rabbiin xiqqoo guddoo ol kaayuufi. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات, warreen keessaa duubaan tole gaarii kan dalagateef galata galchu waan isaan dalagatan. أولئك, warri tole kuni, araarama diliitii jiraafi, dhihana collee tahee jiraafi haya. والذين سعوا في آياتنا معاجزين أولئك لهم عذاب من رجز أليم. Akkasi. والذين سعوا, warri fiigu, في آياتنا, qur'aana keenya balleessuudhaaf warri fiigu, معاجزين ليسوا معاجزين, nu duraa baafatoon taane ni jenna. Takkaahuu والذين سعوا في آياتنا, warreen qur'aana keenya balleessuudhaaf fiigu, معاجزين, Rabbi dadhabsiifnaa yaada'a. أولئك لهم عذاب من رجز أليم. أولئك, ummanni suni, isaaniif ammoo عذاب, qoodaa jira, من رجز أليم, azaaba laaleessaa ta'erraayi jechu. Azaabiin duraa nasiiba من رجز niin azaaba ta'e jechu. والذين سعوا في آياتنا, warreen quraana keenya balleessuudhaaf fiigu, معاجزين jechuun dadhabsiisoo Rabbiin taane, takkaa'uu Rabbi dadhabsiifnaa yaadaadhaa kan fiigaa, ummata san qooda azaaba laaleessaatii jiraafi jechuu haya. ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك هو الحق ويهدي إلى صراط العزيز الحميد. Akkasi. ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك هو الحق. ويرى jechuudha. ويرى الذين أوتوا العلم, warri beekumsa kenname ni beekan, الذي أنزل إليك من ربك, qur'aanni Rabbi irraa gama kee buufame huni dhugaa Rabbi irraa tahee ni beekan, karaa qammoo gaatole Rabbii jabaa taheen nama qajeelchaa ni beekan, الحميد, faarfamaa kan tahe. Akkasi. يرى يعلم, معنaa يرى معنaa alimaati. ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك هو الحق. ويرى الذين أوتوا العلم, warreen beekumsa kenname ni beekan, الذي أنزل إليك, quraanni sii kenname kun yaa Muhammadoo Rabbi irraa, هو الحق ni beekan jechuudha. ويهدي إلى صراط العزيز الحميد. ويهدي, nama qajeelchaan ni beekan gama karaa Rabbii jabaa faarfamaa tahee jechuudha. وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد. Akkasi. Ammaasii وقال الذين كفروا, kaafiroowwan Makkaa huni ni ja'an, هل ندلكم, isin hin qajeelchinuu waliin ja'an, على رجل, gurbaa tokko Muhammad baanan. ينبئكم كيسني أديسو يقال جترمتن كل جرميساتو دچي خيستي بيتاتني إنكم لفي خلق جديد إسنو ما هاريت تاتني غنا خافمتني خنجو إسنو همنو جنجج. وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم. وقال الذين كفروا كافرين جاء ورمكان جاء غري ثانيتي غرين جاء هل ندلكم أبو إسن قجلچنو غربا تقرر محمد بانني غربا تقرر ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد. ينبئكم قربان سم كيسني أوديسو إسن أبقى جرمتن كل جرميساتو رمتني آتني بيتاتن وما هاريتاتن كيسني انجو وجان كشنا دوبا إسان آجاني. أفترى على الله كذبا أم به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد. أقسي أفترى على الله جتشو أفترى هو أفترى على الله خجب رب الرخاء أم به جنة جتشو بل به جنة جتشو مراتو لا اتجرجان ربي جاء. أفترى على الله كذبا أم به جنة. أفترى على الله كذبا من رب الرخجب خايج ممراتو اتجرى لا. بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد. بل الذين لا يؤمنون بالآخرة وران يقد يبودا كافمون دقومسن في العذاب عذاب القلق والضلال البعيد جلنا إني أكان قرى فقات خيس الجرا ربي لولا جابر استفهام إنكاري أفترى على الله كذبا من محمد كذب رب الرخاء لك أم به جنة ممرات آنته لك بل الذين لا يؤمنون بالآخرة والآخرة نقوم سنيتو في العذاب عذاب خيس الجرا جلنا كان قرى فقات خيس الجرا. أفلم يروا إلى ما بين أيديهم وما خلفهم من السماء والأرض إن نشأ نخسف بهم الأرض أو نسقط عليهم كسفا من السماء إن في ذلك لآية لكل عبد منيب. أفلم يروا سما لال كافرون مكة هم مالالين غروان إسان قبا مالالين سمير راخنته غروان إسان جلا مالالين دچير راخنته خنوندنو تقم ما دنديتي ربي رنما قجيش. أولم يروا مالالين سور مكة هم ملتين غروان إسان قبا من السماء راخنته وما خلفهم وان إسان جلا دچير راخنته مالالين دنديتي تقوم ربي نيركني أركني إن نشاء يوفين دچي سانين كن نابر تكاو يوفين نسكت عليهم سان الربوفنا قودم عذاب الراتي سمير راهي إن في ذلك سمي دچي خنا خيستي تكاو عذاب سمي دچي خنا خيستي لآيات الممتجرة دنديتي تقوم ربي خغرسيسو لكل عبد منيب كل قبرتش قم ربي دي بآتيتي فلا لكل عبد منيب جتشو نتا آية. ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد. أقسي إساق سارت الطفورة أما قصة نبي الله داود نوح موديما والله قد آتينا داود نخنني منا في الرأي خنني في فضلا ما خنني في بالنبوة نبي مانيس والملك موت مانيس نجن يا جبال يا غارنا أوبي ما هو جتشو داودي وجن قم تسبيها ديبي والطير جنره يا شمبر والطير شمبر لين خنني في جتشو. وألنا له الحديد سبيلا نلاففنافي. ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد. والله قد آتينا داود ابن خنني منا في الرأي خنني فضلا جالمي خنني نبي مع موت مع. وقلنا دوبني جنة يا جبال جنة يا جبال يا غار خنان جنة أوبي ديبي داود وجن كما تسبيها ديبي والطير شمبر وجنين خنني والطير شمبر لين لاففني وألنا له الحديد سبيلا لاففني في أكما قوشا أركما ساتين أكنا قد بكتور فويتي أركما الرافورة بكت أقو هاو كسمار كمتاس داودي وجن كما تسبيها ديبي تكاو داودي وجي بك إن ديمون مدين أكما داود سبحان الله جو غار جاء خنو مهنين دبتا أكفن الربين دبسي تكاهم مو هينكما مدغ مهانا دوبا قد وي درجة آيو سنجان غافسما هينكم كن كي در غارن قابو جنة وطير شمبر لين لاففني في وألنا له الحديد سبيلا لاففني في أولنا ما سبيل دلقي داودي بر. أن اعمل سابغات وقدر في السرد واعملوا صالحا إني بما تعملون بصير. أكسي دوبان جنة أن اعمل دلقي سابغات قميص غرقود دلقي وقدر ما تنسي في السرد لو خيث ولم ما تنسي وعملوا صالحا غاري دلقا يا أسكا داود إني بما تعملون بصير وان سندل الدنين أركاهي ين الله. أن اعمل جتشو أن اعمل سابغات أني مفسرون أن اعمل دلقي جنين وقلنا أني مفسران جتشون هي الواقعة في جملة فيها معنى القول دون حروفه جنين. قلنا سني كيس يريچلا أن اعمل سابغات قمصوان غرغدا دلقي جنين وقدر في السردين أوا خيس ولم متنسي جنين تقاو وقدر في السردين حمرتي خيس ولم متنسي قمص سبيلا ديبا غاري دلقا بو واني سندل الدنين أركاهي يجا آية قمصوان غرغدا سبيلا خلاوني ورانين سين سني لورنا كنغافو دري هم جا خنا مالي وني برا مولت. آية. ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر وأسلنا له عين القطر ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. أكسي. ولسليمان جتشو سليماني في لاففني الريها كلن سلاففني في غنمين سيدا أم نباتي غلطي سيدا أم نباتي يمن الراوبخ سليمان سأمجا شام دقا سلاباتي دقا يوغو غلدي بؤوس سأمجا دقا وان سلاباتي جاك غلط. ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر وأسلنا له عين القطر ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. ولسليمان بن داود في لاففن الريها كلن سلاففن في غنم من سيدا أم نباتي خنتاتي غلغل غلون سيدا أم نباتي خنتاتي. سليمان أبوي ملتاو ديمو أفتا فودانيتما دري بالو أفنيف لقيتما إني ولقا بتاع نماتي أسانا جني اتئانا شمبرو قبارو أقسمك اللينسي قلان تقعدو فيه لفا كنما كتيارة لفا خاص يوبو بينا كنا ددر بيتي قادر جان طيارو بكم طيارة قديف أقسمك اللينسي قل لفا خاصة ادما ديمون ادما ديمون ادما ديمون ادما ديمون ادما ديمون أقسل لفا خايا شام آه أقسل. وأصلنا له إساف يافن لقى قطرانا جتشو شيء أسود منتن يسرع فيه لهب النار جنين لقى قطرانا نحاسا يمن ملي بك برانجر الدنيا نجما دلقتي لقى قطرانا وأصلنا له نبي سليمان في يافن مد سيفن لقى قطرانا ومن الجن جن راهل لاففنه في جن إسا دلائدو فولدر إسا كان دلائدو هيام ربيتي وان فرار جني ولي قبه دلائسيس أوكوتي دا غاوا دا خوري دا هميو دلائسيس. يمن إيه سليمان يمن تا إثيوبيا اللي وادو قني تاي. ومن الجن جن راهل لاففنه في من جنوتا إسا دلقو فولدر إسا هيام ربيتي ومن يزغ نمدب منهم جنيرا عن أمرنا أجج خينيرا خندب نزقه من عذاب السعير عذاب شدا جهنم الراقلة تقلچنا بيجي قاعدة جنين وان دلائدو جزي دريو فيته هركلا فتاو انجتو تنمد دلائد دي بيته بليس تناس الرارو كم بليس وقتك كفر بابا شو انجتو شيطاني ومن يزغ نمدب دلقود أبي منهم جني رامري خنجر راخندلقون أبي دبي نزقه من عذاب السعير جين عذاب العليسا شدما تهر رأي قلتا قلتنا لا نمسيب نجيج. يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. أقسي يعملون له سليمان في دلقان ما يشاء عن سليمان فلهند من محاريب فوقفا وتماثيل فوتوانفا وجفان قبتا قريق القدافا كالجواب كخوري خنته قريق القدو قرة في الراقب أكنا قرة سيق أبني ديمني. اسمه مصروف هذا قام تقدو قسم مصروف دو قسم مصروف الدنيا قوتو يا تو كوني مصروف جه خير لما دا تلچه وانا دا هندغا ودچي ربي تنقوته حكومة ربي مخلوق خلونا تو كبارا تيري اسباسي وان اللي دلگه هند فتيتما غرسا دي بي افهم بني الله يا رب دين دون غريجي آية ولسليمان سليمان نلاففني هن بيا آية يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. يعملون له سليمان في دلقا ما يشاء وان سليمان فني من محاريب فوقوان الراخنته وتماثيل فوتوان الراخنته وجفان قبتوان الراخنته كالجواب كخوري خنته وقدور قاووان الراخنته راسيات غرغدا لندارا في الراقب جيچو قاوا غرغدا لندارا ديمتون لندارا اسمت غره كسل فرع القاس سورالين قابل علاني. وقلنا نجنة ملو دلقا يا حسكا داود دلقا شكرا غلط دلقا غلط غلطا الاعتراف بالنعمة والقيام بالخدمات وقليل من عبادي الشكور. قبروتن كيرا وري غلط غلط سلاهوتك والقلة من علامة الحق يجو تكيني علامة حقات والكثرة من علامة الباطل باطل رنمنو الدبات ملي حقنا من راتقات وقليل من عبادي الشكور. قبروتن كيرا ورنا مني غلطنا غلط شوامتك خد من اللالنا تكا خيسا قبوچ علاه يجا تكيني علامة حقاتي شرير ما لم يا انك خد من مو علامة باطلاتي نبي محمد ابو چرالته خباس الله باقي ايغسي ابي بكر في بلال استدامه اما الدنيا قوتو تنيولالته اسلام وان اسلام فقاتو وجي بليون علامة جان كافري وان كافر فقاتو وجي بليون افرجان هي اقسم له جهنم يسا قوتم. وقليل من عبادي الشكور. جتشوها أمني كتاب قوتر هاي جاي خابوت. فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته. فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. أكسي فلما قضينا ربنا قال مرتيسني سليمان الرت دعاء أكما محراب سيني محراب خير صلاة الجروتي ولا كان قبته دوي ايغا دوي امت تقوتا جنين نمجرا سيتي نمدري تلقا غورت تهما يغوت نمدري اوغا بودا جنكته جنين اكستي ريرمت دايته يابو بودا غلطان سيغلچا namni sun akka jiru meena irraa laali jettee akkasuma dachi jala deemaa ulee isaatti ol qabatee ulee gama jalaa nyaate ulee nyaatee gujalaa fixe qofa Suleemaanis akkasi jinniin dalagaa daladdu chuma firraa dhiiftee rirmaaf galata galchuu seene amma rirmi bakka fedhe haa jiraatu bona fedhe haa jiraatu hunoo bishaan birumaan jirti. Kanaafuu uummanni rabbitti namanini waa shirkii fi kana qabu dimdimmooma rirmi jaaru san irrattis hin bahan bakka sunis hin deddeeman jinni jiraa jedhan bishaan fiduu dhuftee jinni sodaatan. فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته. فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. أقسي فلما قضينا عليه الموت سليمان الرتد أوبا مرتيسني ما دلهم جني وان قجيشني على موتي دعا سليمان الرتد قجيشني إلا دابة الأرض رمدتشي مليجتشو تأكل تنيات من ساعته أولي سليمان جات. فلما خرجوا سليمان خفيلا فداوي تبينت الجن جنين دميت جت الله كانوا يعلمون الغيب يدوني في وان هلالا بيني ما لبثوا في العذاب المهين جت. عذابة كيسا خيسن تينيو دلقا جبدو سنة بهارة سنتي كان جوهر بو خلونا بو وكوتي جات هما يوغوت فوقي جات لهم بوبا. فلما خر أباني بسليمان لفناوي تبينت الإنس يعني إنسين دميته أن الجن جان جن دوان غنا بيته عذابة كيسا خيسا ويتيسي الله قسم عن نمتوست. تبينت الجن تبينت الإنس إنسين دميته لفاخاته أن الجن جان جنين دوان غنا بيته سليمان سنقا عذاب لا ليس خيسن تيسو يوخين جنين في الراغيبا قوت ايه خابو يوخين جنين في الراغيبا قوت تبينت الجن جنين دميت اللو كانوا يلا الغيبا قولا جنين دوتاني جن ماجا وانغنا جنين دو خبيت تاتي ما لبسوا جنين انتيسو عذابة كيسا خيسيت. الله سبحانه وتعالى أعلم. إن هذا تفسير شيخ خنيا شيخ موسى سؤالا خن حالة خنانجين داوي تو إسايو بربادن يوتيوب خيس سينون فرحان سيرش قوتني داولود قدتشو ريحان استديو أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. أكسي.